الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ واجہ جست ایں کہ ما نماز تراویح ونتا و پدا 10 بجہ ما شتگیں مسیت ءَ چارتا ہندی نماز وانگا ایں، جماعت تراویح۔ اے صحیح ایں، صحیح نہ ایں؟ اے نماز تراویح وانگ بی گوں جماعت ءَ، اور آئی جماعت مسیت ءَ یکے بہ بیت، انچو کہ عمر رضی اللہ تعالی عنہ سنت کہ آئی ءَ جمع کتن درست صحابہ کرام یک امامے سرا۔ و چد و پیسر کہ ہستیں تراویح آہاں ونتگ ہر یکے جدا جدا، ہر یکے وتی ڈولا جماعت گوما ونتگ۔ دو مردم یک جاگہ، پنچ مردم یک جاگہ، 10 مردم یک جاگہ، ہمے ڈولا شان جماعت جماعت ءَ ٹولی ٹولی ءَ ونتگ۔ عمر رضی اللہ تعالی عنہ ءَ صحابہ کرام درو یک جاگہ کتاں، آہانی یک امام مقرر کو، ابی بن کعب رضی اللہ تعالی عنہ۔ اور پدا تمیم الداری ہم رضی اللہ عنہ آہم مقرر کنگ بیت۔ دو امام بتاں۔ یعنی وقت مسلمانانی تاکہ یک جاگہی بہ بی، باید ہمشی انچو بہ بی۔ بلے اگاں یکے آ جماعت ءَ نہ رست، گون نہ کپت اور پدا دگہ جماعت وانیت، دگہ مردم باز یک جاگہ جماعت ءَ وانتی، پرواہ نیست، بوانتی، جماعت ءَ بوانتی۔ ہمے ڈول افضل تریں اور بہتریں۔ جماعت ءَ تراویحاں بواننت، ہر کس کہ رندا مثلاً دیرا وانتی تو جائز ایں، پرواہ نیست، حرج نیست توکا۔ الا کہ ہما جاگہ کہ اودا یکے مسیت ءَ اختلاف سبب بیت، اختلاف باید مردم مکن۔ اختلاف کن، ایشی ما وت جماعت کنیں، شما وت جماعت کنیں، جائز نہیں۔ باید اتفاق ببا۔ بلے اے کہ مسیت ءَ جماعت بیتا یک برے تراویح اور پدا مردم کایاں جماعت نماز وانا صحیح ہے۔ اشتوکا انشاءاللہ حرج نیست۔ والله أعلم، وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔